خب سوال دیگر گفتن اگر قسم خورده باشی کفارتش چی گونه است میگه. یعنی اگر قسم خورده باشی، مثال ما شما میدونید که والله بالله تالله اینا قسم های هستند که کدام ما و شما اگر با این طریق اگر قسم خوریم، اگر دروغ گفته باشیم در گردنمان کفارت های، یعنی گوییم که یک جبران دادن در کار، جریمه هست در گردنمان. سوره مائده آیت 89 را نگاه کنین. الله مهربان میگه هر کسی که اگر در قسمش دروغ گفت یا 10 مسکین طعام میتی یا 3 روز روزه میگیری. اگر کسی امکان دارد 10 مسکین طعام، یعنی 10 نفر شما میتونین که خوراک سحر بگهش، یعنی سحر بگه همو اگر با پولی نه امروزه ما اگر بگیریم ممکن است که در یک روز در بلند بگیریم 50 سومون، یعنی از سحر تا بگاه میتوند که همین آدم خوراکش خوره. از این هم کمتر دم میشود. شر نیست که او خوراک یکم دویم خوره، یعنی همین قدر خورد که همون قوت و تواناییش پیدا شود. اگر بینا بگذار ما 50 بگیریم باید 500 سوم همین خواه میتوند که همون پول در دستش بته، در دستشون میتد، یا اینکه همونها را مقصد هر روز خوراک سحر بیگهشون میتد. این هم میشود برادر عزیز. یا اگر نباشد شما 3 روز روزه میگیرید. سوال دیگر، نماز تسبیح را گفته است با جماعت میخونن؟ نه، فقط جماعت برادر عزیز همین نمازهای فرض جماعت میشوند. بعد نماز تراویح با جماعت آمده است. همچنان نمازی که من پیشتر در سوال جواب گفتم گرفتن آفتاب ده هم نماز جماعت هست. بعد مذهب خود ما با نماز قضایی را هم اگر یکی ما و شما بامداد مقصد قضا کردیم یا پیشین قضا کردیم، همون اگر با جماعت یک جا خوانیم میشود چی باقی نه، یا که قضاهای پیشین منم پیشتره را هم اگر به شکل جماعت هم که خوانیم اینا میشوند. همین نمازها جماعت میشود. این نمازهای تسبیح، نمازهای استخاره، خب نمازهای اوابین، نماز ضحی، نماز اشراق، این نماز تحیه مسجد یا نمازهای نافله، اینها در جماعت ضرورت نداره برادر عزیز. سوال دیگر گفتن که اگر زن بگوی که جواب تو دادگی ای همینجا طلاق می شود؟ بله، اگر زن میگد که جواب مرا بده، اگر در همون جوابش تو بگوی که جواب تو دادگی ای الکی، یعنی معناش همه که جواب تا دادم. برادرای عزیز یک چیز فهمین، همین قدر همین مسئله را میگیم چیلی که در ذهنها تو نمیگیرین. وقتی که میگین جواب تا دادم یا جواب دادگی ای یا سر دادم، ببینین با این برادر عزیز طلاق باین میشود. طلاق باین مثل طلاق رجعی نیست که با یک سلام کردن و با یک آغوش گرفتن با نکاح برقرار شود. طلاق وقتی باین کشید حتما شاهد حاضر میکنین، از سر نو با شما چیکار میکنین؟ مهر میتین، با سر نو نکاح میکنین. یکی وقتی که اگر میگوی که میگه جواب ما بده، میگوی خیلی اولی من مثال اولی میبینم، یا اینکه
ана оли ман миём ҷавобта метум. яъне инҳо замонҳои оянда аст. оли метӣ наметиш маълум нест. вале бародарони азиз ва гиромӣ, дар масъалаи ҳамин вақте занҳо аз шумо талоқ талаб мекунанд, талоқ накунед. бигзор шуморо агар дар сари ҳамун нанги номус ҳам ки биёранд. бисёри хоҳарои мо аз ҳисоби бефаҳмӣ, бемасъулиятӣ, мақсад вақте мардак мегаш ина талоқ додум, мега хел намешавад, 3 талоқ кӯ. хоҳарои азиз, дар ин масъала сахт наред. ин ғазабай. вақте шумо дар ҳолати ғазабен, шумо бигем ки лаҷоми шумо ё контроли шумо дар дасти шайтонай. барои ҳамин вақте ту 3 талоқ талаб мекунӣ ё ӯ 3 талоқ мекуна, дар инҷа шумо бародарои азиз, ин аз ақли шумову тавфиқи шумо нест. шумо бозичаи дасти шайтон шидагӣ. барои ҳамин дар ҳамин масъала бисёр эҳтиёт кунед. бисёр шартҳои аблаҳона мемонед. ман бисёр бовар кунед, аз ҳамин телефонам хаста шидам, ай ҳамин рақам алишкиниам хаста шидам, ай ҳамин гӯш карданам хаста шидам. агар миннат нашава пеши аллоҳи меҳрубон, бовар кунед, аз ҳамин масъалаҳои зиндагӣ имрӯза ба худои меҳрубон қасам монда шидам. лекин вақте мебинам муроҷиати шуморо, боз хай хотири оне ки хай ки ман масъулам, бояд ҷавоб гӯюм, дигар чӣ кор кунам? охир шумо нахоҳ шарт монӣ ки агар хонатон баред ту ба ман 3 талоқ. агар падару модарат ҳамин хона биёяд ту 3 талоқ. агар ба падару модарат гап мезанӣ ту ба ман 3 талоқ. охир ин чӣ шартай? абла. падару модар фақат барои ту азизай. барои ин ҳамин масъаларо намонен. ҳар як талоқҳоеро ки ба шарт мемонен воқеъ мешавад. чӣ шарте бимонӣ, агар ҳамун замоне ки ҳамин кор иҷро шид, зана талоқ мешавад. аллоҳи меҳрубон оқибатҳомонро ба хайр кунад, имономонро бо саломат нигаҳ дорад ва ҳар ҷо бошед худои меҳрубон дар паноҳи раҳмат ва исматш нигаҳтон дорад. амин я раббал аламин.